ڪير آهيو؟ ڪيڏانهن ٿا وڃو؟ ڇو ٿا وڃو؟ ڇا لاء ٿا وڃو؟ صاحب، اسان پاڻ سڀ توهان ڏانهن پيا اچون. پر مان ته ٿاڻي تي موجود ئي ناهيان ۽ مون کي به خبر ناهي ته مان ڪٿي آهيان، ڇو ته منهنجي ويجهي جي نظر چٽ آهي. صوبيدار ستلي، سيٺياڻي اغوا ٿي وئي آ. ڌاڙيلن 15 لک ڀنگ گهريو آ ۽ اسان کي جهليو اٿن ته پوليس کي اطلاع نه ڏجو نه ته سيٺياڻي مارجي ويندي. ته پوء اسان صاحب کي اطلاع ڇو ڏنو؟ ان جو مطلب ته ڏتل سيٺياڻي جو دشمن آ. اسان پوليس کي اطلاع ناهي ڏنو. اسان ته ڪيس لکڻ ٿا وڃون نه. ها ها ڏتل صحيح ٿو چوي. ها ها ڪيس صاحب اسان جو ڪيس لک. مان ان ساڳئي سلسلي ۾ سيٺ ڌنوء ڏانهن پيو وڃان. ان ۾ اوهان جو ڇا خيال آهي؟ ابا هاڻي مون کي کوڙ ڏينهن ٿي ويا. منهنجي نياڻي به هتي اڪيلي هوندي. مهرباني ڪيو مون کي ڳوٺ پهچايو. ماسي، تون چلڪڻي جو فڪر نه ڪر. چلڪڻي ڏاڍي خوش آ. سيٺ ڌنو ڌيء ڪري پنهنجي گهر ۾ رهايو اٿئي. ابا، ڏتل ڪاٿي آ؟ ابا، مان هاڻي ڳوٺ ويندس. مون کي ڳوٺ جي سڪ گهڻي لڳي آ. ماسي، ڏتل ويو آ شهر، ڄاڻ آيو. ابا، هاڻي هيئن ڪر جو تون مان کي ڪرائي تي ٽيسڪسي آڻي ڏي. ته مان ڳوٺ وڃان. ماسي، ڳوٺ وارا تنهنجي لاء تحفا وٺي آيا آهن. ماسي، منڊالي فقير تنهنجي لاء گلابي ٻڪر ڪاهي آيو آهي. تحفا ته وٺو، پوء ڀلي وڃجو. فاتحائپ هاڻي گهڻا ٿي ويا آهن. توهان منهنجي ڏاڍي خدمت ڪئي آهي. هاڻي ڏيو مون کي اجازت ته مان وڃان. ها ماسي، پوء اچي هتان ڏتل اچي ته پوء الله اگر توهان کي ڇڏي ٿو اچي. صاحب ڪٻريون پيو ڳولي يا؟ اڙي سومر مان ڪٻريون ڪونه پيو ڳوليان مان ته سيٺياڻيء کي پيو ڳوليان سيٺياڻيء کي نڀاڳا. صاحب سيٺياڻي وڻن تي ويٺي هوندي آ ڇا؟ هوء مرضي جي مالڪياڻي آ. ڪٿي به ويهي سگهي ٿي. ڀلا وڻ تي توکان پڇي ويهندي يا واهن ۾ توکان پڇي لڙهندي. صاحب، سيٺياڻيء کي فصلن ۽ باغن ۾ به ڳوليو اٿئي. هاڻي سيٺياڻيء کي شهرن ۾، ڳوٺن ۾، وستين ۾، واهڻن ۾ ڳولڻ کپي. اڙي ايترو پيٽرول پڻهين ڏيندو ڇا جو ايترا شهر سيٺياڻيء کي ڳوليون. ته پوء ٺيڪ آ، هلو ته مشڪرن جي ڳوٺ ٿا هلون. پهريان سيٺياڻي کي ان جي گهر ۾ ڳوليون. شروعات اتئون ٿا ڪيون. صاحب، اجايو تان سيٺياڻي کي ڳولو. سڌو سنئون دودي ڌاڙيل ڏي فون ڇو نٿا ڪيو؟ ان کان پڇي وٺو هو ڪٿي آ. واهه واهه، ڳالهه ڪيتري توري ڇڏي اٿئي. اسين ٽڪي جي ڳالهه ڪئي ٿي. صاحب، دودو ڌاڙيل توسان ڇو ڳالهائيندو؟ ها؟ چوندو ته مان گهر ۾ ئي ڪونهيان. ته پوء ٺيڪ آ. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.